اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مان آهيان محمد سليمان آريجو اڄ ڇويهين جولاء 2025 جو ڏينهن آهي اڄ اسان جو موضوع آهي ڳوٺ خير محمد آريجا ۾ ٽيپيون رکندڙ ماڻهو سيد عبدالخالق شاهه محمد صديق آريجو، وڏيرو حافظ مراد آريجو، مولوي هدايت الله آريجو، خليفو محمد بچل آريجو، محمد قاسم ڀٽي، ميان ظفر الله کوهارو، مانڊيء وارو، قادر بخش آريجو، علي گوهر آريجو، احمد بخش آريجو، لال بخش آريجو عرف فقير، حاجي نبي بخش آريجو، ماستر عنايت الله آريجو، تڳيو شيخ، عبدالغفور شيخ. 1975 عيسويء ۾ عام ماڻهن به ٽيپ وٺڻ شروع ڪئي ۽ ٻئي طرف سعوديء مان به حاجي ٽيپيون موڪلڻ لڳا. اهڙي طرح سان ٽيپيون ڳوٺ خير محمد آريچا ۾ جام ٿينديون ويون. بلڪل ساڳو ميسيج جيڪڏهن هنن نالن کان علاوه جيڪڏهن توهان جي ڄاڻ ۾ آهي ته جيڪي ٽيپيون رکندڙ هيا ته فيس بڪ تي انهن جا نالا انڊيڪيٽ ڪندا ته مان نوٽ ڪري وٺان جزاڪ الله.